او لیڈر ہمے موضوع آں، پرچہ کہ مئے اے مجلس ءَ دو مہماناں کہ یک سروکے یا عوامی نمائندہ او دومی ایش کہ بیوروکریٹے کہ مئے گوں ساڑی انت۔ مئے موضوع ہمے بابت ءَ کہ بیوروکریٹ او سیاسی لیڈر یا رہشون ءِ یا سروک ءِ یا چہ وڑیں کردے بوت کنت، دوئینانی کوآرڈینیشن، نزیکی، پہ عوام ءِ، پہ لس مردم ءِ، پہ چاگرد ءِ، پہ علاقہ ءِ دیمروی واسطہ۔ تو اے بابت ءَ ما واجہاں جست کنیں۔ مئے اولی مہمان انت واجہ لالا رشید۔ واجہ وش اتک مراگش ءَ۔ لالا رشید مشیر سلاہکار پبلک ہیلتھ واسا انجینئرنگ ءِ، او ایشی ءَ چہ ہمراہی ءَ دراجیں مدتے ءَ اے ڈپارٹمنٹ ءِ گون ءَ او علاقہ ءِ دیمروی واسطہ دیما انت و آئی ءِ جہد عوامی مردم ءِ، عوام ءِ توکا انت و چہ ساری ہم لس مردم یا سماجی چاگردی کار ءِ توکا ہوار بوتگ و پدا آئی ءَ اختیار رستہ۔ تو اے بابت ءَ ما واجہ گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان انت واجہ واد بخش بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ مہربانی سر۔ واجہ واد بخش بلوچ ءِ تعلق ہم ڈسٹرکٹ کیچ ءَ انت و آئی ءَ 981 ءَ پبلک سروس کمیشن ءِ تھرو ءَ پاس کتا و پدا مختلفیں عہدہانی سرا کار کتا۔ ڈپٹی کمشنر بوتا، اسسٹنٹ کمشنر و سیکرٹری لیول ءَ ہم سر بوتا، لیبر، جنگلات و اے دگہ ڈپارٹمنٹ، مائنز ڈپارٹمنٹ ءَ ہم سیکرٹری حیثیت ءَ کار کتا۔ و آئی ءَ بیوروکریسی ہم باز دیستا و بلوچستان ءِ مختلفیں دمگاں آنی پوسٹنگ بوتا، اے معاملات ہم سرپد بوتا۔ من و اے معاملاتاں گیشتر زانگ لوٹیں۔ واجہ لالا صاحب، بندات ءَ من تئی نیمگ ءَ رویں کہ تو یک صوبہ اسمبلی ءِ ممبر بوگ ءَ چہ ساری ہم عوامی مردمے، لس مردمے خدمت کتا اور وقت ءَ سماجی کاراں حوالہ دودیں، پدا وترا اللہ تعالی اختیاری ہم داتا۔ تو چی سرپد بے کہ جنجال، مشکلات مئے ملک ءَ، مئے صوبہ سک زیادہ۔ یک سروکے واسطہ اگاں اے درائیں حالات انت توکا اگاں کار کنگ لوٹی ہو تو بازیں کارے کتا، آ چہ وڑیں کمٹمنٹ ءِ ضرورت استیں و مشکلات وتی جاگہ استیں، تو مئے شرپداراں سرپدی بدے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منتواراں کہ تو وتی پروگرام ءَ مارا لوٹتا۔ جی، جی۔ بچا، چونکہ ما شما دوست بلوچستان ءِ نندوکیں مردمان جنجال و مشکلات منی خیال ءَ حد ءَ چہ زیادہ ہاں۔ جی۔ بلے چونکہ تو منا گو کہ تو چرے نمائندگی ءَ ساری تر کہ مرچی ما صوبی اسمبلی ممبر اوں، ایشی ءَ چہ ساری تر ما سوشل ورک مردم بوتگیں، مخلوق ءَ گوما گون بوتگیں، گوں سیاسی پارٹیانی ہم برادری کتا، او لیڈراں تقریر کتا، ما ٹاٹ بچ تگرد پچ کتگاں، تو پدا تگرد بڈا کتگاں، برتگاں، ما ہمے لیول ءِ مردم بوتگیں۔ جی، جی۔ او ما یکے گوں مخلوق ءَ گوما آہانی اول ایش کہ ما وت یک پسماندہ ایں علاقہ ءَ نشتگوں، منی خیال ءَ من تو کہ دوئیں ہمے تحصیل ءَ کہ نشتگیں۔ ہاں۔ منی خیال ءَ اگاں ایشی ءَ را بچار ئے، بلوچستان ءِ پسماندہ تریں علاقہ ہاں شمار بیت۔ جی، جی۔ او ما اے مشکلات و مصیبت کہ پہ وتی واسطہ دیتگاں، جی۔ او تو ظاہر ہے کہ مارا بلوچی ءَ گوشاں کہ آس ہما جاگہ، زمین ہما جاگہ سوچی کہ آسے پر بیتگ۔ ما اے وت دیتگاں، ما 10 کلومیٹر آپ ءِ رندا شتگیں۔ ہاں۔ ما 40 منٹ انو کہ اے دوران کہ روڈ بنتگاں تو اے تربت و دشت ءِ حوالہ مرچی مئے جاگہ مخلوق ہستیں 20 منٹ یا نیم گھنٹہ روت۔ ہاں۔ آ روچی ما 3 گھنٹہ شتگاں۔ جی، جی۔ بس اے مشکل مصیبت ما درست دیتگاں۔ ما کہ دیتگاں وقتے واجہ خدا ہمارا اے جاگہ آورتا سر کتا، ظاہر ہے مارا ہما وقت یات کہاں، ہما چیز یات کہاں۔ مئے دل لوٹی کہ پہ وتی مخلوق ءَ را ہما خدمت ءَ بکنیں و ہما وتی مخلوق ءِ واسطہ اے کاراں بکنیں۔ بلے بازیں وقتا کہ دل لوٹیت، دست نہ رسیت۔ و بازیں وقتا محدود وسائلانی توکا مردم بازیں چیز کت نہ کن۔ جی، جی۔ بلے ہرچی کہ رسی بایدگیں مردم سرزمین ءِ سرا خرچ بکن۔ باز جوان۔ جی شرپداراں، لازم وتی واس و واکا پرچہ درائیں اڑ و جنجال وتی جاگہ موجود ہیں۔ تو ہمے حالات انت توکا تو لس مردم ءِ واسطہ یا وتی دمگ و علاقہ ءِ واسطہ چہ وڑ کار کنے، ایشی توکا مستریں من کن رول وسائل وتی جاگہ ہستیں، بلے کمٹمنٹ ہما جذبہ، کنگ ءِ جذبہ بہ بی۔ او دومی نمبر من کن وسائل ءِ معاملات کیت ہیں، اڑ و جنجال کاں، بلے آ کمٹمنٹ نہ بی، وسائل بوگا باوجود ہم بازیں کارے بوت نہ کن۔ او لالا رشید توکا ما اے دیستگ کہ آ لس مردم ءِ واسطہ، علاقہ ءِ واسطہ یہ کمٹمنٹ جذبہ فطری طور ہستیں۔ تو ما یہ گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے مجلس دیما روان انت۔ واجہ صاحب، تو ایز اے بیوروکریٹ، تو مزنیں عہدانی سرا بوتے، سیکرٹری لیول ءَ کار کتا، او لیڈرانی ہم مختلفیں ڈپارٹمنٹانی وزیر ہم تو نزیک ءَ دیستگاں، و آہانی گوما۔ یک بیوروکریٹے وتی لس مردم واسطہ کار کنگ لوٹی، تئی خدمت وتی جاگہ ہستاں۔ تو چے سرپد بے کہ جذبہ بوگ، لیڈر چہ کار، کوآرڈینیشن ءَ گوں کار کشگ یا کار کنگ، جی۔ چچو المی، تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ واجہ گپ پیش اولی سلام، تئی باز مہربانی کہ، جی۔ تو مارا اے بلوچی پروگرام ءَ، ہاں۔ بولان ٹی وی ءَ لوٹائینتا۔ گپ پیش ایں کہ چہ ما اوں تربت ءِ مردم ایں۔ ہاں۔ چہ بلکہ ما چہ تربت ءَ چہ دور 18، 20، ہاں۔ کلومیٹر شہرک ءِ مردم ایں۔ جی، جی۔ ما پاس غریبی ءَ اودا ونتا، پاس، ہاں، کتا۔ ہاں۔ پدا کراچی ءَ شتگاں ونتا، محنت کتا۔ ما پدا مختلف اسٹیجاں تکلیف برداشت کتا۔ جی۔ غریبی ءَ گریجویشن ءَ رند ما لا ہم پاس کتا، ایم اے، جی۔ ایل ایل بی کتا۔ جی۔ پدا چاہیے پد کہ استے ما پی سی ایس کہ ما گوشاں، پروونشل سول سروس، ہاں۔ کہ یک کمپٹیشن ایگزام بی، جی۔ کہ یک قسم یعنی آفیسرانی کریمی جو در، جی، کے نا۔ جی، جی۔ تو ما امتحان کمپٹیشن ایگزام ما پاس کتا 81 ءَ۔ تو چاہیے پد کہ استے بطور اسسٹنٹ کمشنر بعض جاگہ منی پوسٹنگ بوتا، پنجگور، تمپ، پسنی، تربت، خضدار، قلات، مختلف اسٹیشن بطور اسسٹنٹ کمشنر، چاہیے پد ما بطور ڈپٹی کمشنر گوادر، جی، جی۔ پوسٹنگ بوتا، ہاں، جعفر آباد کوآرڈینیشن بوتا۔ بارہ میں گزارش کہ چچو ضروری ہیں، چی، جی۔ کار حوالہ، جی۔ کار ایشیں کہ بچا گپ ایشیں کہ پولیٹیشن بی، پارلیمان بی، آ یک پالیسی جوڑ کن۔ جی، جی۔ اور آ باقاعدہ پدا فنڈ پرووائیڈ کناں پہ ڈیولپمنٹ کارانی و ترقیاتی کارانی۔ ہاں۔ کارانی کنوک مئے بیوروکریسی ہیں۔ ہاں۔ کہ آ عمل درآمد بیوروکریسی کن۔ ہاں۔ مئے گوں آہانی درمیان انچو تعلقی کہ تو سمجھ کہ ما بغیر آہانی بوت نہ با، بغیر، ہاں، ہاں۔ پولیٹیشن بے مئیگا بوت نہ وتی کن۔ کارا مکمل کت نہ کن۔ ہاں۔ کہ لازم و ملزوم ہاں، چونکہ، ہاں۔ اردو گوشاں لازم و ملزوم۔ ہاں۔ ما گوشاں بزاں مئے پورا یک ہما چرے رشتہ ءِ گڑا ہاں۔ ہاں۔ نزدیک ءِ۔ جی، جی۔ ہما دوستی ءِ رشتہ، ہما برادری ءِ رشتہ ءِ، جی۔ براتی ءِ رشتہ ءِ بی، گڑا ہما حساب ءَ کار دیما رواں۔ ہاں۔ و ترقیاتی کار دیما رواں، شریں کار بوت بی، عوام ءِ واسطہ، ہاں۔ مردمانا نوکری دات بی۔ ہاں۔ دگہ، ایک دگہ ترقیاتی کار بوت۔ ترقیاتی کار صحیح کت بکن۔ جی۔ پرچہ ما اگر افسر بی نندی دفتر ءَ کار مکیں، ہچ فائدہ نہ بی، جی، عوام ءَ۔ لازم۔ مستریں مئے ایشیں کہ وتی ایبلٹی ءَ مردم استعمال بکن فیلڈ ءَ۔ ہاں۔ کرسی ءَ نندگا تو ترقی نہ بی، نہ لا اینڈ آرڈر تو سنبھالینت کنے۔ جی، جی۔ ہمیں ایشی واسطہ ضروری ہے کہ تو ایکٹیو ببو، ہاں۔ پرو ایکٹیو کردار ادا بکن۔ جی، جی۔ وتی معاشرہ ءِ تہا، وتی چاگرد ءِ تہا، تاکہ تو مردمانی واسطہ خدمت کت بکنے اور مردم ترا بزاناں، جی، جی۔ کہ ایشی، اے چی پہ ما کتا، ایشی چی حیثیتی بوتا۔ باز جوان۔ جی شرپدار، واد بخش صاحب ءِ گپا وتی تجربہ بیوروکریسی حوالہ، واجہ پدا پبلک سروس کمیشن ءِ باسک ہم بوتا، اودا وتی ہزمت پیلو کتگ۔ تو اے گیشتر سرپد بی کہ بلوچستان ءِ، خاص کر پاکستان ءِ معاملات چی آں، اودا کار کنگ ءِ چے وڑیں مشکلات ہستاں، ما واجہ گیشیں ہم جست کنیں۔ تو اے بابت ءَ لازم اے مشکلات و جنجالاں باوجود تو اگاں چیزے بکنے، جوان ایں۔ لازم نہیں کہ تو پرفیکشن ءِ نیمگا شت نہ کنے، سرجم نہ بے، بلے چہ دومی ءَ شتر بے یا دومی ءِ مقابلہ چہ شتر کار کت کنے، تئی ذمہ واری اے وڑا بوت کن۔ جی واجہ لڑ صاحب، مشکلات و ہر نیمگا ہستیں۔ شما گیشتر چہ لس مردم غریبی و نیزگاری ہر نیمگا ہستیں۔ مردمانی واہگ زیادہ ہاں یا جنجال زیادہ ہاں و وسائل ہم کم ہاں۔ بلے بعض حوالہ ءَ لیڈرانی توکا یا سروکانی توکا تئی یک نمائندے کہ تو عوام ءِ گوما ہوارے گوں، عوام ءِ گوما موجود ہے، ہرچ پرس و پاتیائی بی یا گوں تو رابطہ بی، نزدیکی کنگ ہم جوانیں چیزے، بلے بعضی انچیں سروک ہستن چہ وتر عوام ءَ دور داراں، بلے نزدیکی، حوصلہ افزائی، دلبڈی، گپانی گوش دارگ، اے چنچو المی انت، تو اے بابت ءَ اگاں سرپد دے۔ بچا مردم مئے مخلوق ہستی، مئے ہمے خطہ ءِ توکا کہ ہمے علاقہ ءِ توکا ما شما نشتگن۔ جی، جی۔ منی خیال ءَ مئے مردمانی ڈیمانڈ سکیں مزنیں نہ۔ مزنیں نہ۔ مئے مردمانی ڈیمانڈ ہمیش اں، ٹیلیفون کناں، ٹیلیفونانی چست بکن، ہاں۔ دیوان و مجلسش بکن گوں، عزت و احترامی بدے، آ ترا ہمے وڑا کن کہ ترا وتی سرے توکا نادینی۔ جی، جی۔ بلے اگاں من وتارا بگوشیں کہ بیا کہ نوں من ووٹ گتا و وزیر بوتگوں، نوں منا گوں مردماں رشتہ نے، ہاں۔ گڑا اے نقصان ما مردماں دیگا نوں، ما وتارا دیگا نوں۔ جی، جی۔ وقتے کہ تو وتی مخلوق گوما نند و بچار، اے وہ میراثے نہ، ہاں۔ اے جائیدادے نہ، اے مخلوق محبت بوتا ترا ادا آورتگش۔ ہاں۔ باید گشی تو وتی محبت ءَ را وسیع بکن، آئی ءَ را ختم کنگ ءِ کوشش مکن۔ ہاں۔ اگاں ہر کجا مردم ءَ اے کتا نا، آ پسٹائنی سر، ہاں۔ و آئی ءَ مکن۔ دومی گپ اش انت کہ من نزانیں، باید گشی کہ ہر مردمے بی، ہر یک حیثیتی سرا بہ بی، ہر یک جاگہے بہ بی، بلے محبت گوں وتی زمین ءَ، گوں وتی مردم ءَ، گوں وتی زبان ءَ، گوں وتی کلچر ءَ باید یہ بہ بی۔ ترا وقت محبت گوں وتی مردم ءَ بہ بی نا، تو بالکل ہچ وڑا نہ مغروری تی توکا کیت، نہ مزنی تی توکا کیت۔ ہما وقتا کہ ترا وتی مردم دوست نہ بی، گڑا تو مغرور ہم بوت کنے۔ بلے ترا وتی ہاک، وتی میتگ، وتی مخلوق، وتی ہم زبان، اے کہ ترا دوست بی، تئی توکا مغروریت و غروریت نیت۔ منی جندے سوچ ہمیشی۔ من گوشی انسان، او اے مردم زاناں ما کجا ادا ملانی و فیکٹریانی مالک بوتگ ات کہ ما و درست ہمے یکے لوگ توکا رستگے۔ ہمے وڑے کاشیں کڈگے توکا من پیدا بوتو، آ پیدا بوتگ۔ مرچی کہ من وزیر اوں، ما آئی کڈکا نشت نہ کنیں۔ ووٹے باڑی ءَ رویں کرے۔ گڈ انو ہم برو، انو برو شتر۔ و اے یک تعلقاتے بایدگیں کہ ایشی ءَ را ہر مردم وتی، او چونائی ءَ، چونکہ واجہ واد بخش صاحب ہیں، بحیثیت بیوروکریٹ۔ اگاں آ وتی علاقہ ءَ، وتی حلقہ ءِ مردماں گوں وتر الگ بکن، آئی ءَ ہم مردم پدا شریں لبزا یاد نہ کناں۔ اچو کہ یک سیاستدانے ءَ شریں لبزا یاد نہ کناں نا، اچیں دگہ ذمہ داری ءَ بھی یاد نہ کناں۔ بلے وتی مردم کہ، وتی غریب کہ، وتی مخلوق کہ تو آئی ءَ را دست گرگ، آئی ءَ گوما گپ و مجلس کنگ، آئی ءَ ادا کس کس ءَ چہ لاپ نہ لوٹی سر۔ صرف عزت لوٹی۔ بلوچ عزت ءَ پہ مرتا، عزت ءَ پہ زندگ بیتی سر۔ عزت بہ بی انشاءاللہ۔ منی خیال ءَ اے باید شریں کارے گوں مردماں رابطہ۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ایں لیڈر ءُ سروک ءُ بیوروکریسی حوالہ کہ مئے دو اہم نمائندہ تو لازمی عزت، ریسپیکٹ دیگ یا گوں مردماں ہوار بوگ، و ہرچی کہ آئی وسائل ہستیں یا کتکاں بدیں بکاں، بیوروکریٹی بوتکاں یا دگہ واکداری بوتکاں، سیاسی سروکی بوتکاں یا دگہ یا عہدہ داری و منصب داری بوتکاں، بلے آ مردم آ گوں ہوار بوگ و آئی مسئلہاں کماں چہ کم کنگ، اخلاقیتی سپورٹ ہم ہستے۔ آئی گوما، اگاں ای دستا چیزی بوتکاں تو آ بایدیں بکن، پرچہ کہ وقت رو، ریٹائرمنٹ ہم ہستیں، موت ہم ہستیں، پوزیشن چینج بوگ ہم ہستیں، دگہ بازیں ہستن۔ بلے ہما چیز بچاں، بلوچی گوشاں ہما گپ پشت کپاں، وقت و روت، تو لازم ہے گپ ءِ واسطہ اش کہ مردم بایدیں کارے والا۔ جی واجہ واد بخش صاحب، مختلف ہیں تو علاقہاں کار کتا بلوچستان ءِ حوالہ، مسائل و جنجال وتی جاگہ، بلے پدا بھی شمئے واہگ بوتا و شما کار کنگ لوٹتا، تو مشکلاں چی دیستگاں گیشتر؟ عموماً وسائل کمی وتی جاگہ ہستیں، بلے ما نہ گوشیں کہ دراہیں سروک و راہشون توکا کمٹمنٹ بوتا کہ شمارا پدا وڑا کوآرڈینیشن بھی کہ شمارا چے کار بکشی یا شما چہ آئی چہ مدد بزورے و پہ لہس مردم واسطہ کار بکنے۔ جی۔ سر، مشکلات تو ترا معلوم ہے، تو کہ چونکہ ہما مئے علاقہ وتی مردم ہے، ترا بہتر معلوم ہے۔ جی واجہ۔ مشکلات سب سک باز ہیں، چونکہ واجہ لالا رشید صاحب گوشت کہ ما شما درا انچیں چاگردیا چہ اتکگاں نے کہ درا غریبیں مردماں کہ ہچ وسیلہ نہیں مئے علاقہ۔ پرچہ اودا فیکٹری نہیں، دگہ چوشیں اودا کاروبارے نہیں، چوشیں زمینداری نہیں، مئے کرا سیاہ آپ نہیں، مئے بہ مشکل اورے اگہ بوتا کسی آباد کتا وتی زمینی ٹکرے، آئی کر وسائل نہیں است۔ مشکلات تو باز مارا مردمان ہستن، مئے ملک مردمان۔ مستریں مشکل زیادہ ہمیشیں کہ اودا تعلیمی نظام مئے صحیح نہ بوتا۔ مئے مارا وتی معلوم ہے کہ مئے مستریں مردم اتکگاں مستونگا میٹرک ءِ وانگا۔ اودا اسکول نہ بوتا سر میٹرک ءِ واسطہ۔ نو اودا شریں پدا ٹیچر نہ بوتا۔ چہ برے پنجاب ءَ چہ ٹیچر اتکگاں اسکولاں وانینتگے، پدا مارا تعلیم اش داتا۔ بلے گپ اش انت کہ اسکول ءِ نہ بوگ، صحت ءِ مارا باز پرابلم بوتگاں علاقہ کہ ڈاکٹر نہ بوتگاں۔ بمشکل مئے دو چار اسپتالاں چہ بوتگاں کہ اودا ترا مردیں ڈاکٹر ترا رستا، لیکن جنینانی ڈاکٹر نہ بوتا۔ باز انچیں مئے مات ءُ گوہار بوتگاں کہ ڈیلیوری سرا وفات بوتگاں۔ بلے ہمے سوال ءَ گوں تو ہمے کہ اگاں یک جذبہ ای لیڈرے توکا یا بیوروکریٹ توکا بہ بی، آ وتی کمیں حالاتانی وجہ کمو کار کت کن نہ کنت خیالا؟ بالکل کن، پرچہ نہ کن؟ گپ ایش انت کہ مستریں چیز بچار تئی خواہش انت، تئی ہدوک انت، تئی واہگ انت۔ مردم ءَ را کہ یک خواہشے بی، یک واہگے بی، آ درست کت کن۔ ضروری نہیں کہ ترا وسائل بہ بی، وسائل بے شک کم بہ باں، لیکن ہمے وسائل، کم وسائل اگر تو صحیح پلاننگ کنے، صحیح معنی تو استعمال کنے بہتری واسطہ، کہ ہما حسابا کہ شت زیادہ زیادہ مردمانا آہانا فائدہ بہ بی تو آہانا بہتری برسی۔ وسائل تو شتر استعمال کت کنے۔ نہیں، وسائل بچے ما زاناں کہ مئے ملک ءَ وسائل ءِ کمی ہے۔ آ حسابا کہ ما بلوچ جذبہ نہیں، جذبہ بازیں کارے بوتو۔ جذبہ بہ بی، ترا ہما ہدوک بہ بی۔ جی۔ ضروری ہے آئی واسطہ۔ جی واجہ۔ جی شرپدار، گپ مجلس بوگا ہیں تو لازم ہے جذبہ پیدا کنگ و زور و نہ بی، ہر کسی وتی جذبہ بہ بی، چاگرد، معاشرہ، بزگی و غریبی بگندی۔ تو لازمی ہر کس کہ کار کاں، مرچیگیں دور سوشل میڈیا دور ہیں، مرچیگیں دور دروگ و ٹگی دور نہ، اگر کارے دستا بی بکاں، اگر کارے نہ بی، اوکے، می دستا نہ بی۔ او اے چیز ظاہر ہم بوت کاں، او مہلوک رپینگ بوت نہ کاں، پرچہ مہلوک باشعور ہیں، زانتکار ہیں، بلے اتر چیر دیگا چے، اتر دور دارگا چے، بازیں چیزی غلط فہمی پیدا بی، باید غلط فہمی پیدا مہ بی۔ ہر چیز فیس کنگ بکاں، وتی ہستی ہم ظاہر بکاں، وتی نیستی ہم ظاہر بکاں، تو اے بازیں معاملات دیما گیش و گیوار بوتگاں۔ لال صاحب، تو وتی سرپدی بدے، تو وتی کمیں وقتا علاقائی بازیں کارے پروجیکٹ کتا، روڈ و واٹر سپلائی و دگہ بازیں کاریں، اگاں تو مارا لتیں سرپدی بدے و دیم تی لتیں پلاننگ ہستن تو آہم مارا گوشت کنے۔ اچھا، مخلوق ما وا وقتی اتکگوں حلقہ توکا، منی خیال ہم پورے ما دیہات کہ میں ہستاں۔ جی۔ ہمدا صرف دو دیہات ءَ پرشتگیں روڈ بوتا۔ تو ہم دوئیناں زانا، یکے تو ون نشتگے، یکے تئی ہمسایگ نشتگا۔ دگہ جاگہ ترا اے سوچے نہ بوتا کہ دشت توکا استیں، مہلوک ڈامبرانی سرا ہو یا کہ روڈی سرا تری۔ جی، جی۔ وقتی ما اتکگوں، منی دلی خواہش چہ بنیاد ہمیں بوتا۔ و من ہنگا تک اے گپا گوشین و ما خدا کرا بھی ہمیں دعا لوٹیں۔ ہما روچا کہ میں قدم چست کتا و ووٹا اوشتاتگوں، من گوشتا واجہ خدا